سلام يا دنيا، ملكيش امان. احنا اصحاب لاخر الزمان، عشان احنا ناس جدعان ومش بنخاف من الايام، وبنحب نربي حمام وبنلعب بلياردو كمان، وبنوصل للي احنا عايزينه عشان احنا قلبنا قاتلينه، عايشين وسط الظروف الصعبة، وحياتنا دي مجرد لعبة. فزنا او خسرنا، المهم ان احنا نعيش رجالة لاخر عمرنا، وكلامكو كله بيوصل لنا. صحيح الحياة مش سهلة، بس معانا مش مستاهلة. كل اللي جابوا ستنا بالشر دول اساسا مش بشر. بنقول للي فات سلام، وردمنا على كل الكلام، عشان احنا ناس تمام، واخرنا فعل مش كلام. طول ما احنا عندنا امل هنفضل نتحدى الزمن، وهنعلى لحد ما نوصل للسما، عشان صحبتنا ما تتقدرش بتمن.